पले पले نام جپي پرڀوءَ جو. پلي پلي نام جپي پرڀوءَ جو. پلي پلي نام جپي پرڀوءَ جو. مانش ديهي سڦلي ڪر تون. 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 پلي پلي نام جپي پرڀوءَ جو. پلي پلي نام جپي پرڀوءَ جو. سڪ سمجهه وشواس وڌائي. سڪ سمجهه وشواس وڌائي. هردي ۾ ويراڳ وسائي. هردي ۾ ويراڳ وسائي. گرمک وڃ ستگر جي در تون. گرمک وڃ ستگر جي در تون. مانش ديهي سڦلي ڪر تون. مانش ديهي سڦلي ڪر تون. جوٺي پريت جڳت جي ڄاڻج. جوٺي پريت جڳت جي ڄاڻج. سنتن جي سنگ ۾ سک ماڻج. سنتن جي سنگ ۾ سک ماڻج. ڇڏي ڪٽنب ڪوڙي جي ڀري تون. ڇڏي ڪٽنب ڪوڙي جي ڀري تون. مانش ديهي سڦلي ڪر تون. مانش ديهي سڦلي ڪر تون. ستگر سان تون پريتي پائج. ستگر سان تون پريتي پائج. ناتو تنهن سان توڙ نڀائج. ناتو تنهن سان توڙ نڀائج. پير نه پوءِ تي پيارا ڌري تون. پير نه پوءِ تي پيارا ڌري تون. مانش ديهي سڦلي ڪر تون. مانش ديهي سڦلي ڪر تون. ڪهي ٽيون جڳ ٻنڌن ٽوڙي. ڪهي ٽيون جڳ ٻنڌن ٽوڙي. گر منتر ۾ من کي جوڙي. گر منتر ۾ من کي جوڙي. خارج آدي آتم گهر تون. خارج آدي آتم گهر تون. مانش ديهي سڦلي ڪر تون. مانش ديهي سڦلي ڪر تون. پل پل نام جپي پرڀوءَ جو. پل پل نام جپي پرڀوءَ جو. مانش ديهي سڦلي ڪر تون. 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 پل پل نام. پل پل نام. پريم سان چئو شري رام. شري رام. ستنام ساکي. ستنام ساکي. ستنام ساکي. ستنام ساکي. ستنام ساکي. ستنام ساکي. پرم آدرڻيه ستگرو مهاراج جئي. انهن جي سوروپ ۾ ويٺل پوڄن يوگ اسان جا سنت، مهاتمائون، گڻيجن منڊل ۽ ستگرن جي سوروپ ۾ ويٺل ستگرن جي پياري ڀاڳن واري سدا سونهاري ساڌ سنگت پريم سان چئو شري رام. شري رام. سال جو پهريون ڏينهن آهي، پهرين ٻڌائي ڀئي ڀڳوان جو ڀڄن ڪر، گهڙيء گهڙيء ڀڳوان کي جپ، پر ٿورو ڪپٽ ٻٻٽ نه. آهي سئين سڌي ڳالهه، ماڻهو برائي ٿوري به نه هجي، چڱائي ٿوري ڪيو تڏهن به ٺيڪ آ. گهڻي ته هاڻي ڪيتري اٿاهه آ، ڪري ئي نه سگهي ڪير. ٿوري به چڱائي سٺي آ، پر برائي ٿوري به سٺي ڪانهي. ڪپٽ هجي، ايرشيا هجي، راڳ هجي، دويش هجي، اوگڻ هجن، ڪهڙو به. هڪڙي ڳالهه چوندا آهن، ڀئي سور ڪهڙو به خراب آ، کڻي تر مٿي جو سور هجي. نه خالي ننهن ماڻهوء جو ڪيڏي مهل ٿيندو آهي نه لهي ويندو آهي، سور ٿيندو آهي. آهي ته ڀائي ڪيڏي مهل ڏاڍو ڏک ڪري ڇڏيندو آهي. هڪڙو ڪک به ٿورو لڳي وڃي نه رهڙ اچي ويندي آهي. ڪيڏي ڪيڏي مهل رهڙ ۾ به ايڏي جلن ٿيندي آهي. دک تر به خراب آهي ۽ سک ڪيترو به ٿورو به سٺو آهي. معنيٰ سک هجي يا دک هجي، ٻن ٻئي نه هجن ته نارمل ته وڌيڪ سٺو. انهيء جهڙي ته ڪا آنند واري ڪانهي. هروڀرو سک به گهڻو ڇا ڪبو. پر ڀائي ٿورو به سک سٺو آ ۽ ٿورو به دک خراب آ. گهڻ ۾ ته پهچي ڪونه سگهنداسين. پريم سان چئو شري رام. سائين جن به لکيو آهي بابا گهڙيء گهڙيء جڏ جپ رام تون ڇڏ ڪوڙ ڪپٽ جا. ڪوڙ نه هجي، ڪپٽ نه هجي، بيماني نه هجي، ٺڳي نه هجي، اوگڻ نه هجي، برائي تر به نه هجي. هاڻ ڀلائي توهان کي جيتري به هجي، ٿوري هجي تڏهن به هلي ويندي. ائين ڪونهي ته ڀائي ٿوري نه هلندي. ڪيڏي مهل روٽي گهڻي نه ملي پر ڀائي ڪيئن ٻه چڻا ئي کائڻ لاء ملي ويندا آهن. خبر ائين نه پوندي آهي. وقت تي ئي پوندي آهي. ۽ ڪٿي سمجهو هوڏانهن هلياسين چاڻود ته هڪ دفعي سنان ڪيوسين ته ڪجهه اهڙي شيء ملي نه پئي. هر سال ويندا آهيون نه ڪجهه. پوء اوڏي مهل مڱ پر ڳاڙها مرچ پيل ها. ڪوسا ڪوسا ها. ڀلي ڪيئن به ها. ٿورو لوڻ پيل هو ۽ ٻيو ڪجهه هو ئي ڪونه. اهي پر کائڻ ۾ ايڏو به مزو اچي ٿورو کاڌو ڀلي ٿورو ملي. ٿورو ئي ملي معنيٰ سٺائي ٿوري به چڱي آهي، هروڀرو گهڻ جو ڪم ڪونهي. ائين ناهي ته ڀئي ڏاڍي گهڻي سٺائي کپي، تمام گهڻي کپي، نه، پر برائي واري تر به نه کپي، ذري به نه کپي، ٿوري به نه کپي. برائي جو نالو به به نه هجي، ائين کڻي سمجهو. جي اهو جيون ۾ آهي ته هي سال اهڙو سندر وڃي ڇا؟ ۽ نه هر ڪو ويچار سان پاڻ سان مان ڪونه پنهنجي ويهي ٺوڪي توهان کي ڳالهه ٻڌائيندو هجان، اها ڳالهه به ناهي، اها حقيقت آهي. ڪمايو يا نه ڪمايو ان جي چنتا ناهي پر اجايو نه وڃايو اها ڪيتري ڳالهه سٺي آهي. ڪمايو يا نه ڪمايو ان کان سائين شانتي پرڪاش مهاراج جن جڏهن شروع شروع ۾ ته جئپور ۾ سائين سرڻ واري شرير ڇڏيو ته گاديء تي ويٺا پوء انهن هڪڙي ڳالهه چئي ڀئي اڳتي گرو مهاراج جو پنٿ وڌي هاڻي جيڪي آهي اهو ئي رهجي اچي ان ۾ ئي اسان خوش آهيون. ايتري کي پوري کي منهن ڏئي سگهون نڀائي سگهون اهو ئي گهڻئي آهي. نئون ته اسان کي کپڻ جي سوال ئي ڪونهي، اهو جيڪو آهي سو ئي گهڻئي آهي. ته ڀڳوان توهان کي اسان کي گهڻئي ڪجهه ڏنو آهي. انهي ۾ ٿورو به اجايو ويندو ته ماڻهوء کي تڪليف ٿيندي، پر اجايو تر به نه وڃي ته ڪائي تڪليف ٿيندي ئي نه. نئون توهان جيترو حاصل ڪيو، جيترو نه ڪيو، انهي جي ڪائي خاص ڳالهه ڪانهي. پريم سان چئو شري رام. سائين جن اها ڳالهه لکن ٿا، پل پل نام جپي پرڀوء جو، مانش ديهي سڦلي ڪر تون. هي منش ديهه توکي ڀڳوان ڏني آهي. هي ڪشڻ، هي پل، هي اجاء، هيء تاريخ، هيء مهينو، هيء وقت، اهو اجايو نه وڃي. وقت کي سجايو وڃي ڪر سنتن ۾. سچو مٺو جس هريء جو ڳائڻ روز گهرجي. ساڌن جي سنگت ۾ هلڻ روز گهرجي. سائين ٽيئونرام صاحب پاڻ ڀڄن ڳايو آهي اهو. ساڌن جي سنگت ۾ هلڻ روز گهرجي. چئو ساڌن جي سنگت ۾. هلڻ روز گهرجي. ساڌن جي سنگت ۾ هلڻ روز گهرجي. ساڌن جي سنگت ۾ هلڻ روز گهرجي. مٺو جس هريء جو ڳائڻ روز گهرجي. وٽ. وچن هر ڪٿا جو ٻڌڻ روز گهرجي. وچن هر ڪٿا جو ٻڌڻ روز گهرجي. وچن هر ڪٿا جو ٻڌڻ روز گهرجي. ساڌن جي سنگت ۾ هلڻ روز گهرجي. ساڌن جي سنگت ۾ هلڻ روز گهرجي. وچن هر ڪٿا جو ٻڌڻ روز گهرجي. وچن هر ڪٿا جو ٻڌڻ روز گهرجي. رکي پريم شرڌا وڃي ساڌ سنگ ۾. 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 ڀڳتي گيان گڻ کي سکڻ روز گهرجي. 70. ڀڳتي گيان گڻ کي سکڻ روز گهرجي. سچا سنت سرور رهي پاس تن جي. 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 ڀري پريم پيالو پيئڻ روز گهرجي. ڀري پريم پيالو پيئڻ روز گهرجي. وقت کي سجايو ڪري ساڌ سنگ ۾. وقت کي سجايو ڪري ساڌ سنگ ۾. مٺو نام هر جو جپڻ روز گهرجي. مٺو نام هر جو جپڻ روز گهرجي. ڪهي ٽيون مڪتي ملي ساڌ سنگ ۾. ڪهي ٽيون مڪتي ملي ساڌ سنگ ۾. سچو سنگ اهڙو ڪرڻ روز گهرجي. سچو سنگ اهڙو ڪرڻ روز گهرجي. هيءَ سٺي ڳالهه مون چيو ٿوري به ڪجي. ايڪ گهڙي آڌي گهڙي آڌي ڪي پن آد تلسي سنگت ساڌڪي ڪٽي ڪوٽ اپراڌ. ٿوري هجي پر اوگڻ برائي چئو، ڪپٽ چئو، ٺڳي چئو، بيماني چئو، اهو اجايو ڪجهه به وقت به تر به هڪ سيڪنڊ به جيڪو اجايو وڃائي ٿو ان کي ڏنڊ ڀوڳڻو پوندو. پريم سان چئو شري رام. مان ڪونه ٿو چوان اهو ته وقت جو قاعدو ئي آهي. اها سائين سڌي ڳالهه آهي. اجايو توهان ڪجهه به وڃايو، ڌن وڃايو، ٻل وڃايو، وديا وڃايو، ڪهڙي به شيءِ اجائي وڃائي به ته ان جو ڏنڊ اسان کي ڀوڳڻو پوندو. اجائي وڃائڻ جي منيا هوندي آهي. سجايو توهان لک رپيا خرچ ڪيو، ڇا چيم؟ سجايا خرچ ڪيو توهان لکين رپيا خرچ ڪيو، ڪروڙين رپيا خرچ ڪيو، اربين رپيا خرچ ڪيو، ڪير ڪونه چوندو. پر هڪڙي پائي به ڪير اجائي وڃائي ٿو ان کي ڏنڊ ڪير چئي نه چئي، ڪير ڏسي نه ڏسي، ڀڳوان جي طرفان به ڏنڊ ڀوڳڻو پوندو. پريم سان چئو شري رام. ته پائي تو اجائي ڇو وڃائي، ان جو قدر ڇو نه ڪئي؟ ان جو به توکي قدر ڪرڻ کپندو هو. ته سائين جن هيءَ سائين سڌي ڳالهه لکن ٿا ته ڀئي اسان کي جيون ۾ جيڪي ڪرڻو آهي پل پل نام جپي پرڀوءَ جو، مانش ديهي سڦل ئي ڪر تون. منش ديهه کي ڪجهه مڙئي سڦلو ڪر. ڪيئن ڪر؟ سڪ وڌائي، ٻڌي، سمجهه، ويچار، وويڪ اهو وڌائي ۽ وشواس وڌائي. ڀڳوان ۾ وشواس اسان جو جيڪر اڄ جيترو آهي ته سڀاڻي اهو گهٽجي ڪي وڌجي، پر اهو حساب ڪتاب ابتو ٿيندو آهي. اول ڪتني خوشي ڪرڪي پيڇي وو جات ٺر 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 وشندا سا ڪهي ساچا جپڻ مشڪل سو هر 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 وشندا سا ڪهي ساچا جپڻ مشڪل سو هر هر. ڪوئي پيوي تو مين ديون پيالا پريم ڀر ڀر ڀر. ڪوئي پيوي تو مين ديوان پيالا پريم ڀر ڀر ڀر. پي. नहीं पीवे तो मेरा क्या। खड़ा भटके सो दर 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 नहीं पीवे तो मेरा क्या। खड़ा भटके सो दर दर दर। साईं सिधी ॻाल्हि आहे, कोई पीअण वारो हुजे, थोरो ई प्रेम जो प्यालो। पहिरीं माण्हू खे ख़ुशी थींदी आहे जॾहिं ईंदा आहियूं सत्संग में, या ॾाढो हिते आनंदु आहे, ॾाढी मौज आहे। पोइ धीरे धीरे माइनस छो थो थींदो वञे, वधणु खपे की घटणु खपे? साईं जन लिखनि था, सिक सम्झ विश्वास वधाए, इहो वधंदो वञे, हिरदे में वैराग वसाए। असांजो ख़्यालु ॿिए पासे वेंदो आहे न, तॾहिं इहो विश्वास घटिजंदो आहे। जे ॿिए पासे ख़्यालु न वञे, वैराग हुजे, विरह हुजे, मन में पंहिंजे मौज में माण्हू हुजे, त उनजो विश्वास वधंदो आहे। माण्हू पढ़े, पढ़ाईअ में ख़्यालु हुजे, ॿिए पासे ख़्यालु कंदो त पोइ थोरो मज़ो घटिजंदो, ऐं जे ॿिए पासे ख़्यालु न करे, उन पासे करे त पोइ। मां हिकिड़े दफ़े न मथे पियो चढ़ां झंडे ते, जयपुर में, ईअं लंबो आहे पर ॾाकण ईअं ई आहे। त मूंखे चयईं, हेठि न निहारजां, हेठि न ॾिसजां, मथे निहार। मथे निहार सां माण्हू मथे ई वधंदो, हेठि निहार त ठका कंहिं महिल किरी बि सघे थो, चकर अची वेंदो। जॾहिं माण्हू कमु सुठो करे त सुठे पासे, उन पासे ख़्यालु बि उन पासे हुजे। जे न ख़्यालु ॿिए पासे वियो त पोइ वरी माण्हूअ खे गड़बड़ थी पवंदी, उन में ख़्यालु विश्वास घटिजंदो, विश्वास घटियो त वरी मौज घटिजंदी, सिक घटिजंदी, सम्झ घटिजंदी, सभु ॻाल्हियूं घटिजी वेंदियूं, अॻिते माण्हूअ जो सफ़ा नाश थी वेंदो हली। इन करे इहो घटिजणु न खपे। ख़्यालु हिकु पासे आहे, परमात्मा जे पासे आहे, सुठे पासे ख़्यालु कयो अथई, सुठे पासे ख़्यालु कर, ॿिए पासे वरी ख़्यालु छो थो करी? जे ॿिए पासे ख़्यालु न कबो त तूं भले कर ॿिए पासे, पर साईं जन लिखनि था, जूठी प्रीति ॼाण जगत जी। संसार जे पासे प्यार कंदे त हीउ भॼन करे थो या नथो करे, करे न करे तंहिंमें तुंहिंजो कहिड़ो कमु? केरु भॼन कंदो हुजे, उनखे ॾिसी करे तूं भले उन जी रीस कर त आउं बि जेकर भॼन कयां, पर केरु नथो करे उनखे ॾिसी तूं खरी छो थो? तूं केरु न करे, अहिड़ो कर जो हू बि पाण तुंहिंजे संग में सुधरे, न तूं उनजे संग में खरी पई, इहा ॻाल्हि वरी कहिड़ी थिए? पाण माण्हू उनजे खोटे संग में खोटो न थिए, खरे न, ख़राबु न थिए, पाण उन खोटे खे बि खरो करे, उनखे बि पंहिंजे संग में आणे सुठो हले, त हुनजे मन में बि अहिड़ी भावना थिए, यार मां बि जेकर सुठो थियां, पाण कॾहिं ख़राबु थिए। माता हुई महात्मा गांधीअ जी। पोइ जॾहिं महात्मा गांधी विलायत पियो वञे त पोइ उनखे चयईंसि त हिकिड़ो कमु कजांइ, त भई मांस बास खाइजांइ न। ईअं महात्मा गांधीअ खे सम्झाई, तूं उते उन्हनि जे संग में ख़राबु न थीजांइ, उहो कोई तुंहिंजे संग में अचे उन उहो भले सुधरी वञे, अहिड़ो हलजांइ जो ॿियो तुंहिंजे संग में सुधरे, इहा सुठी ॻाल्हि आहे, पर अहिड़ो न हलजांइ जो तूं हुनखे ॾिसी करे उन संग में तूं ई खरी पई। केतिरी सुठी ॻाल्हि आहे। माण्हू जीवन में इहा ई आहे, जूठी प्रीति ॼाण जगत जी, संसारी प्रीति आहे, इहा काई सची न आहे। संतनि जे संग में सुख माणिजे, तूं महापुरुषनि जे संग में, सुठनि माण्हुनि जे संग में, सुठी संगत में रहिजांइ, उते तोखे सुख मिलंदई। छॾे कुटुंब कूड़े जी भर, तूं कूड़े कुटुंब जो पासो छॾे, सतगुर सां तूं प्रीति लाइज, पेर न पोइते प्यारा धर, तूं पोइते हुन में पेर न कर, उन सां नातो तोड़ निभाइज, हमेशह उन सां नातो निभाईंदो अच, नाते निभण नींहं में निभाइजांइ, हुन में कॾहिं पोइते न हटिजांइ। कहे टेऊं जग बंधन टोड़े, साईं संसार जा बंधन टोड़े छॾ, गुर मंतर में मन खे जोड़े, घारिज आदि आतम घर, तूं जेको असली आतम घर आहे उन में तूं वेही विकार। पर छा आहे, माण्हू विकारनि में न अटकी पवंदो आहे, कीअं भॻवान जो भॼन करे सघे? इन विकारनि खां पासो कंदो त ई भॻवान जो भॼन करे सघंदो। लिखनि था, हिकु वेड़े विया विकार, ॿियो थो गिहले घर ॿार, हिकु वेड़े विया विकार, ॿियो थो गिहले घर ॿार, टियों आ पोइ तां परिवार, टियों आ पोइ तां परिवार, पोइ करे कीअं बंदो भॻे थी। ها ڀڳتي پوءِ ڪري ڪيئن بندو ڀڳتي؟ بندو ڀڳتي. امنگ ڏاڍو آهي، چت ڀي ٿو چاهي. امنگ ڏاڍو آهي، چت ڀي ٿو چاهي. جي لايان ٿو سماڌي ته ڦرڻا ٿا ڦرن. جي لايان ٿو سماڌي ته ڦرڻا ٿا ڦرن. امنگ ڏاڍو آهي ۽ چت ڀي ٿو چاهي. امنگ ڏاڍو آهي ۽ چت ڀي ٿو چاهي. جي لايان ٿو سماڌي ته ڦرڻا ٿا ڦرن. جي لايان ٿو سماڌي ته ڦرڻا ٿا ڦرن. ڪام ڪروڌ ٿو ڪنبائي، لوڀ موهه ٿو منجهائي. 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 پهر چارئي چورن جا ٿا چت ۾ چرن. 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 پنجون آهي اهنڪار، سڀني جو سردار. پنجون آهي اهنڪار، سڀني جو سردار. ڪري کٽ پٽ کائي کار. ڪري کٽ پٽ کائي کار. پوءِ ڪري بندو ڪيئن ڀڳتي؟ ها ڀڳتي. پوءِ ڪري ڪيئن بندو ڀڳتي؟ ها ڀڳتي. سمرڻي ڀي سوريان ۽ چپ ڀي ٿو چوريان. سمرڻي ڀي سوريان ۽ چپ ڀي ٿو چوريان. مگر من ڪيڏانهن جو ڪيڏانهن ٿو وڃي. مگر من ڪيڏانهن جو ڪيڏانهن ٿو وڃي. سمرڻي ڀي سوريان ۽ چپ ڀي ٿو چوريان. سمرڻي ڀي سوريان ۽ چپ ڀي ٿو چوريان. مگر من ڪيڏانهن جو ڪيڏانهن ٿو وڃي. مگر من ڪيڏانهن جو ڪيڏانهن ٿو وڃي. اکر ڀي ٿو اوريان، ڏونگر ڀي ٿو ڏوريان. اکر ڀي ٿو اوريان، ڏونگر ڀي ٿو ڏوريان. تڏهن به تنهنجي منهنجي نٿو ئي مڃي. تڏهن به نه تنهنجي منهنجي مڃي. تڏهن به نٿو ئي تنهنجي منهنجي مڃي. تڏهن به نٿو تنهنجي منهنجي مڃي. وري ڏنو دک ڌار، آڌي واڌي آڌار. دک ڌار، آڌي وياڌيءَ جا آزار. وري ڏني دک ڌار، آڌيءَ وياڌيءَ جا آزار. وري ڏني دک ڌار، آڌيءَ وياڌيءَ جا آڌار. ٽيون اپاڌي هزار، ٽيون اپاڌي هزار. پوءِ ڪري ڪيئن بندو ڀڳتي؟ ها ڀڳتي. پوءِ ڪري ڪيئن بندو ڀڳتي؟ ها ڀڳتي. هڪ ويڙهي ويا ويڪار، ٻيو ٿو گهلي گهر ٻار. هڪ ويڙهي ويا ويڪار، ٻيو ٿو گهلي گهر ٻار. ٽيون آ پوءِ تان پريوار. ٽيون آ پوءِ تان پريوار. پوءِ ڪري ڪيئن بندو ڀڳتي؟ ها پوءِ ڪري ڪيئن بندو ڀڳتي؟ هو ڀڳتي. من ۾ امنگ ته ڏاڍو آهي ڀڳوان جو ڀڄن ڪري، چيائين پوء وري گهر کي به ته ڏسڻو آهي نه. من ۾ ڀاونا سٺي آهي، امنگ ڏاڍو آهي، چت به هي ٿو چاهي، پر جي لايان ٿو سماڌي ته وري پوء هڪڙو ڦرنو، وري ٻيو ڦرنو، وري ٽيو ڦرنو، ائين ڪيئن ٿيو؟ من ٻئي پاسي ڀڄي ٿو وڃي. وري پنج وڪار آهن، ڪام آ، ڪيڏي مهل ڪام ستائيندو آ، ڪيڏي مهل ڪروڌ ستائيندو آ، ڪيڏي مهل لوڀ ستائيندو آ، ڪيڏي مهل موهه، ۽ وري پنجون آهي اهنڪار سڀني جو سردار. اڀمان من کي ايندو آ، مان هيئن ڀڄن ڪريان، ماڻهو ڀڄن ڪري ان ۾ ڀڳتيء ۾ اٽڪي پوندو آ. نئين وچن سائين جن جا ان ۾ هڪڙي هنڌ ائين لکيل آ، اسان کي ڪرڻو ڇا آهي؟ تياڳ جو او اهنڪار جو تياڳ ڪرڻو آ. ڇا ڪرڻو آ؟ اڀمان جو تياڳ ڪرڻو آ. اسان وري الٽو ڪندا آهيون، تياڳ جو به اڀمان ڪندا آهيون، نه گڙٻڙ ٿي ويندي آ. ته پوء وري ڪيئن ڪجي؟ ائين سمرڻي به مان جيڪر کڻي جپيان ٿو، سمرڻي ٿو سوريان ۽ چپن کي به چوريان ٿو، پر سائين من الائي ڪهڙي پاسي هلي ويندو آهي. ڪيئن من منوا تو ته مالا تو ڪر ۾ ڦري، هٿ ۾ مالا کڻي ائين ڦريندا رهندا آهيون. هلندي رهندي آهي، بيهي به رهندي آهي، پر سمجهو هاڻ ته وري الائي اهو ڇا بٽڻ وٺي ويا آهن، مٿي جو سور ڀڳوان کي ئي آڱوٺو ڏيکاريندا ويندا آهن. پر هاڻي مال آهي جي هيئن نه ته هونء سهي، سمجهه کان سواء ڪم هوندو آهي. ۽ ڀڳوان کي آڱوٺو ڏيکاريندا وڃو ڇا آهي پوء ڪهڙي وڏي ڳالهه ٿي، مڙئي ٽڪ ٽڪ ته ڪرڻي آهي. ٽڪ ٽڪ ۾ ڌيان هوندو آهي، ڀڳوان ۾ ڌيان نه ويندو آهي. پريم سان چئو شري رام. ڪهڙي پاسي ڪجي؟ ڀئي کنيوسين ته مالا جو ڪم، پر مالا ۾ ڌيان ويو وري دڪان تي وڃي ڪري اگربتي ٻاري ڀڳوان جو ڌيان ڪرڻو، ڀڳوان جو ڌيان ڀلجي ويو، اگربتي ياد آئي، اگربتي ڦيري ڇڏينداسين، گهمائي ڇڏبي، ڇوڪري کي چئي ڇورا اگربتي ٻاري ڇڏ، هو ائين گهمائي ڪري رکي ڇڏيندو. ڀڳوان جو ڌيان ڪنهن کان پڄي ئي ڪونه ٿو، ڏاڍي ڏکي ڳالهه ٿي پوندي آهي. هلياسين سٺي پاسي ڪٿي نه ڪٿي اٽڪي ٿا پئون. وري اکر به ماڻهو چوندو آهي پر اکرن ۾ ڌيان نه هوندو آهي. ڏونگر به ٿو اوريان اکر به ٿو اوريان پر تڏهن به نٿو تنهنجي ۽ منهنجي من ڪوئي تنهنجي منهنجي مڃڻ وارو آهي اهڙي ڳالهه آهي ئي نه. وري ڏنئي دک ڌار، آڌيء وياڌيء جا آزار، ٽيون هي اپاڌيون اپار. ماڻهو کي ڪائي نه ڪائي اپاڌي لڳي ئي پئي آ، ڪا ڇڏي ئي ڪانه ٿي. تنهنجا گيت ڳايان ۽ ٻين کي. تنهنجا گيت ڳايان يا پيٽ کي پڄايان. تنهنجا گيت ڳايان يا پيٽ کي پڄايان. اڳيان آهي پاڻي پٺيان اڳڀري. اڳيان آهي پاڻي پٺيان اڳڀري. ڏينهن رات ٿو ڪمايان وقت. ته ڪيئن مان بچايان ڏينهن رات ٿو ڪمايان وقت ڪيئن مان بچايان. مگر پيٽ جي پورت به سگهان نه ڪري مگر. پيٽ جي به پورت سگهان نه ڪري. هڪ بک ٻيو بيمار ٽيون نه روزي روزگار هڪ بک ٻيو بيمار ٽيون نه روزي روزگار. چوٿين پيٽ جي پڪار. چوٿين پيٽ جي پڪار. پوء ڪري ڪيئن بندو. هڪ ويڙهي ويا ويڪار ٻيو ته ويڙهي بربار هڪ ويڙهي ويا ويڪار ٻيو ٿو ڄلي گهر ٻار. ٽيون آ پوئتان پريوار. ٽيون آ پوئتان پريوار. پوء ڪري ڪيئن بندو ڀڳي تي. پوء ڪري ڪيئن بندو ڀڳتي. عجب تنهنجي ليلا هلن ڪو نه حيلا. عجب تنهنجي ليلا هلن ڪو نه حيلا. ازل ٿو اچانڪ گهٽن کان گهٽي. ازل اچانڪ گهٽن کان گهٽي. ڪٽنب ۽ قبيلا ڪرن ڪل وسيلا. ڪٽنب ۽ قبيلا ڪرن ڪل وسيلا. تڏهن به ڪو پهلاج ڇٽي نه ڇٽي. تڏهن به ڪو پهلاج ڇٽي نه ڇٽي. اهڙو ڪال آ قهار ڏي خبر نه ڪا چار. اهڙو ڪال آ قهار ڏي خبر نه ڪا چار. ڇڏي ٻڍا نه ڪي ٻار. ڇڏي ٻڍا نه ڪي ٻار. پوء ڪري بندو ڪيئن ڀڳي ٿي. پوء ڪري ڪيئن بندو ڀڳي ٿي. ڀڳي ٿي. هڪ ويڙهي ويا ويڪار ٻيو ٿو گهلي گهر ٻار. هڪ ويڙهي ويا ويڪار ٻيو ٿو گهلي گهر ٻار. ٽيون آ پوء تان پريوار. ٽيون آ پوء تان پريوار. پوء ڪري بندو ڪيئن ڀڳي ٿي. پوء ڪري ڪيئن بندو ڀڳي ٿي. ها ڀڳي ٿي. جيون ۾ ماڻهوء کي هلڻ لاء رستو آهي. ڪير هلي سگهندو آهي جيڪو هيڏانهن هوڏانهن نه نهاري. ڇا چيم؟ رستو آهي سوڙهو. هن پاسي کائي آ ۽ هن پاسي به سمجهو کائي آ. وري ڪنڊن جا وڻ ٻنهي پاسي رڪاوٽ جي خيال سان لڳل آهن. هوا به ڏاڍي تکي لڳي پئي. هڪڙي ماتا جنهن کي ويڪرا خلاصا لوزر ڪپڙا پاتل آهن. ها نه، رئو به اٿس، شال به اٿس، وري ڪپڙا به ويڪرا خلاصا اٿس، هوا به هلي پئي. هوشيار ڪنهن کي چئجي، جيڪو پنهنجي پاڻ کي بچائي، سڪڙي، سميٽي ۽ ڪيئن پار ٿي وڃي، اهو سٺو يا جيڪو اٽڪي پئي، ڦاسي پئي، ڪري پئي؟ ڪير سٺو؟ هن سنسار ۾ ماڻهو جيڪو ڇٽي وڃي نه، اهو صحيح آهي ۽ جيڪو نه ڇٽي سگهي، اهو مورک انسان. گيان ۽ وان ۽ مورک جي ڪوئي زياده فرق واري ڳالهه ڪونهي. جيڪو ڪنهن به ڳالهه ۾ ڦاسي نه، اهو گيان وان آهي ۽ جيڪو ڪٿي به ڦاسي پئي، الائي ڪهڙي ڳالهه، مان نه چيم ته هن ۾ يا هن ۾، سٺي يا خراب ۾، ڦاٿو معنيٰ پوء ته اٽڪي پوندو. پوء ان جي لاء وري ڪو علاج ڪونهي. انهي ڪري سنت مهاتما هڪڙي ڳالهه چوندا آهن، تون پنهنجي هوشياري ڪري، ويچار ڪري ڪيئن نه ڪيئن پاڻ کي بچائي ڀڳوان جو ڀڄن ڪري سگهه، پوء توکي جيون ۾ آنند ٿي پوندي. من ڪر ڪا هاڻي هوشياري او من 107 ڪا هاڻي هوشياري. او من ڪر ڪا هاڻي هوشياري ها من. ڪر ڪا هاڻي هوشياري. هيء مهل اٿئي موچاري. هيء مهل اٿئي موچاري. هيء مهل اٿئي مهل اٿئي. او هيء مهل اٿئي هيء مهل اٿئي. هيء مهل اٿئي موچاري. هيء مهل اٿئي موچاري. من ڪر ڪا هاڻي هوشياري. او من ڪر ڪا هاڻي هوشياري. مانش جنم امولڪ پاتوئي، قدر تهين جو ڪي نه ڪي ڄاتوئي. مانش جنم امولڪ پاتوئي، قدر تهين جو ڪي نه ڪي ڄاتوئي. اصل سروپ کي ڪي نه سڃاتوئي. اصل سروپ کي ڪي نه سڃاتوئي. ويرٿ عمر ويرٿ عمر ويرٿ عمر گذاري. تو ويرٿ عمر گذاري. من ڪر مهل اٿئي موچاري. او هيء مهل اٿئي موچاري. اها هڪڙي هندستان جي فلاسافي آ، ويچار آهي. ٻئي گڏ هوندا آهن. آد به شروع ۾ هوندي آهي، گڏ هوندي آهي ته انت به گڏ ئي هوندو آهي. هينئر ڪلهه سال ويو ۽ اڄ آيو، ٻئي گڏ هئا. هي سال به ائين ئي هلي ويندو. اسان کي ڏسڻ ۾ ڪونه ٿو اچي ته هن جي آدي ۽ انت ڪوئي گڏ آ. انت ۽ آدي گڏ ملي، پر هن آدي ۽ انت اهڙو وقت ايندو آهي خبر ئي ڪونه پوندي آهي، ڳالهيون ڪندي ڪندي سڄو سال گذري ويندو آهي، خبر ئي نه پوندي. بسر تي بيٺو ڪال پڪاري، هڪ ڏينهن نيٺ ڇڏيندوئي ماري. سر تي بيٺو ڪال پڪاري، هڪ ڏينهن نيٺ ڇڏيندوئي ماري. جمپور ڏيندين ليکو ساري. جمپور ڏيندين ليکو ساري. پوء پوندئي سڌ ساري توکي. پوء پوندئي سڌ ساري. من ڪر ڪا هاڻي هوشياري. او من ڪر ڪا هاڻي هوشياري. اسان ائين چوندا آهيون ته هي ڪم سڀاڻ ڪبو، هي سڀاڻ ڪرو. پر اها ڳالهه اڄ ته وئي سا وئي، سڀاڻ به وڃڻ واري اٿئي. اڃا آئي ڪونهي. سڀاڻ ته ايندي جيڏي مهل ايندي. پر جيڪو ڪير هن ۾ ڪم ڪري سگهندو جيڪو سڀاڻ به وڃڻي آهي ان جي هاڻي ڪم ڪري وٺ. جنهن نه پوء ڪئي اهو پوء ئي تي ئي رهجي ويندو هلي. پوء پوء ڪندي پوء ٿي ويندي هلي. هاڻ ڪونه ٿي سگهندي. جيڪو هاڻ ڪندو ان جي لاء هاڻ آهي ۽ جيڪو پوء چوندو ان لاء پوء آهي. جيڪو چوندو نه سڀاڻ ته ان جو سڀ ڪم سڀاڻ ٿي ويندو هلي. ڪجهه به ان کان ٿيندو ڪونه. انهيء ڪري سڀاڻ نه چئجي، پوء نه چئجي، هاڻي جيڪي آهي سو ڪر. ڪهي ٽيون لڳي ستگر لاري، نام جپي وٺ جنم سڌاري. ڪهي ٽيون لڳي ستگر لاري، نام جپي وٺ جنم سڌاري. ليکو ڌرم راء جو واري. ليکو ڌرم راء جو واري. پائج پد سکڪاري تون. پائج پد سکڪاري. من ڪر ڪا هاڻي هوشياري. او من ڪر ڪا هاڻي هوشياري. هيء مهل اٿئي موچاري. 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 من ڪر ڪا هاڻي هوشياري. هو من ڪر ڪا هاڻي هوشياري. اڄ سال جو پهريون ڏينهن سائين به ويٺا آهن. ڪائي نه ڪائي اهڙي ڳالهه توهان کي ٻڌائيندا جو جيون سڄو سال اسان جو نه سڦل ٿي وڃي. من سائين کي.